Rapfans.com. مو تنهرتن على نفسه ناوي اليوم يدعسه، قضا قضا ما يتوب ينزل خاطع حق القروب. مو تنهرتن على نفسه ناوي اليوم يدعسه، قضا قضا ما يتوب ينزل خاطع حق القروب. Are you ready? Let's go! طيب كرتون يا الممحون، صم حلجك واضبط حالك، لا تتكلم على عمك لا اقضك وحدك امك. طيب كرتون يا الممحون، صم حلجك واضبط حالك، لا تتكلم على عمك لا اقضك وحدك امك. على سب المنظمة باستثناء الكراتين، من اكبركم لاصغركم على سبي قاعدين محترين. اي طبعا محترين، ما حد فيكم قادر يوصل الا وصل احمدوه نعزك واحمدوه مع الوحش كي او راح ندوس الكراتينو. الصانع الاكيد من اليوم راح نبيد، لا تعتبره على الدس هذا بالتهديد. دي جي نيزك اياه. Get out, get out، يلا برا جدول نهديك البطولة، يعني هل بالمنازع شوفك يا صف مثل سلب الاول، صرعينك وهينك حتى ما تطالع. Get out, get out، يلا برا جدول نهديك البطولة، يعني هل بالمنازع شوفك يا صف مثل سلب الاول، صرعينك وهينك حتى ما تطالع. نهديك على المايك يعني ماكو ادنى رحمة، يلا صفوا واحد واحد، يلا ركبوا بالترتيب. اول واحد حمود نقع عدي وعلى الزحمة، وباقي المخاليد ترى جايهم النصيب. ابي امشي ابى سيل ابى دمم ابى سيل، ابي واحد فيكم زلم ايدي يدرع ويوقفني، ما تخوفني ياخذ لحظة تهديدك ورا الشاشة. عمك ندك لو يشوفك راح يفرق رشاشة. زهراوي وماسك فردي، ابي انهي هذا التحدي، انت معاي انك بتعدي، هذا مصيرك يلي ضدي. كل عام وانت بخير يا حمود نجا، و hard luck حبيبي. هذا ال diss هدية عيد ميلادك يا نقار الخشب. Get out, get out، يلا برا جدول نهديك البطولة، يعني هل بالمنازع شوفك يا صف مثل سلب الاول، صرعينك وهينك حتى ما تطالع. Get out, get out، يلا برا جدول نهديك البطولة، يعني هل بالمنازع شوفك يا صف مثل سلب الاول، صرعينك وهينك حتى ما تطالع. مبروك الخسارة، يكون متوحش ما عنده رحمة، انسون team دايما بالصدارة، حطه ببالك هذا اسمه. عاطلين على الفوز مبروك الخسارة، يكون متوحش ما عنده رحمة، انسون team دايما بالصدارة، حطه ببالك هذا اسمه. صف النية يا فلان، ناويلك بعد البطولة، يلا. ذكر هذه الكلمة، حط ببالك كلمة قولة، اغسل ايدك من الفوز ترى نندك بالبطولة. لا تقول انا قلت ولا تقول انا جيت، راح اشوتك من اللستة ولا تفلسف please. البطولة ثنائية موثوقة 100%، الفوز لنا طبعا ولنا الأولوية. يا group هيلزون team جميزون بقوى فن، ما يهمنا Dark Soldier ولا حتى Crazy Gun. ترى جدول البطولة حدد عليكم المصير، فوز لنا طبعا هذا اللي راح يصير. حمير حمير يا عيال ام علاية، راح نقلب الآية وخسارتكم هذه الغاية. طلعوا من ضدي Dark و Crazy Gun، حالف يا كلاب الا خليكم خبر كان. واحد هدم راح اكسر مهما كانت الاعداد، ما يكفوني العدالة ولا حتى الحساد. شوف نفسك عارف نفسك، Come on. مرة انصحك لكن معك ما فاد. راح اهدم راح اكسر مهما كانت الاعداد، ما يكفوني العدالة ولا حتى الحساد. شوف نفسك عارف نفسك، Come on. مرة انصحك لكن معك ما فاد. نيزك الزعيم مع Code Extreme، ناويين عليكم علنية، منهم بتشوف الذل والجحيم، انت تعيش بلحظة هنية. نيزك الزعيم مع Code Extreme، ناويين عليكم علنية، منهم بتشوف الذل والجحيم، انت تعيش بلحظة هنية.